peptic ulcer. Our objectives is to understand the basic pathogenesis of the disease and mechanism of inflammation in gastritis. ازاي بيحصل الالتهاب في الجاسترايتس؟ طبعا جاسترايتس هو inflammation بتاع الوال بتاع الستومك. Discuss the types and pathogenesis of acute and chronic gastritis. هنفرق ما بينهم الacute والchronic. Identify with the pathological features types of acute and chronic gastritis with a special emphasis on the pathogenic role of Helicobacter pylori and possible complications including gastric neoplasia as well as methods of diagnosis and Definition of gastritis. What is gastritis? هو عبارة عن inflammation of the gastric mucosa due to irritation by multiple factors. It might be acute or chronic according to the onset and duration related to the etiological pathogenesis of the mucosal injury and subsequent acute inflammation in acute gastritis occur by one of the following mechanisms. أولا reduced blood flow. وصول الدم للاستومك قلل شوية. ناقص. Resulting in mucosal hypoperfusion due to ischemia. Ischemia هي عبارة عن decreased blood flow. Increased acidic secretion and its accumulation due to H. pylori infection resulting in the damage to the epithelial barrier. يبقى الفاكتور الأولاني كان decrease of the blood flow. الدم اللي واصل للميكوزا قليل. الحاجة التانية الgastric secretion اللي جوه زاد اللي هو الأسيد بورت أو الأسيد secretion نتيجة وجود الH. pylori. وكمان معاهم decrease production of bicarbonate buffer اللي هو بيعادل شوية الأسيديتي. يبقى الأسيد زاد البفر قل والblood supply كمان قل. Acute gastritis may be caused by excessive intake of alcohol, ingestion of irritating drugs, food poisoning and infectious diseases. دي بعض الأسباب اللي ممكن تسبب الأكيوت gastritis. The chief symptom أكتر حاجة يشتكي منها العيان severe upper abdominal pain, nausea, vomiting, loss of appetite, thirst, إحساس بالعطش عنيف و sometimes diarrhea. The illness develops suddenly and subsides rapidly. بما أنه أكيوت فهو بيحصل all of a sudden, acute onset, sudden onset وبيتحسن بسهولة أو بسرعة subsides rapidly. Hematemesis may also occur. ممكن يحصل vomiting of blood مش بكميات كبيرة ومش لمدة. Gross picture. The gastric mucosa edematous with abundant mucus and hemorrhagic spots. ده اللي بشوفه بالمنظر طبعا. طب لو خدت منها sample وهشوفها microscopically. Depending upon the stage there is variable amount of edema and infiltration by neutrophils in the lamina propria. Stage of what? Stage of inflammation. هل أنا في أول يوم في الانفلاميشن ولا في تاني يوم ولا في تالت يوم ولا بعد أسبوع؟ لأن الانفلاميشن ليه وقت. In acute hemorrhagic and erosive gastritis, the mucosa is sloughed off and there is hemorrhages on the surface. بدأ يبقى فيه ulceration صريح. But once قلت الميكوزا sloughed يبقى حصل ulcer. ده شكل الهايبريميا على إيدكم الشمال وشكل الإيروجن على إيدكم اليمين. الإيروجن عاملة زي الخربوش زي الخربشة اللي كنا بتحصل لنا واحنا صغيرين أطفال لما نيجي نقع مثلا ويحصل scratching للسكين وتعمل بعديها كراست خفيفة. This is erosion. إنما الهايبريميا ده مش أكتر من احمرار. إيما وكونجشن مش أكتر من كده. Gastric mucosa. دي neutrophils فين في submucosa. كل الدوائر الزرقاء اللي نيوكلس بتاعتها segmented كده أكتر من واحدة. دي عبارة عن neutrophils. In between الأسيناية اللي احنا شايفينها دي those are neutrophils. موجودين فين في submucosa. The only treatment necessary is temporary avoidance of food. أهم حاجة في الوقت ده في الأكيوت gastritis إني أبعد العيان عن الأكل أيا كان حتى لو soft. Followed by non-irritating diet. بعد كده هبدأ أديله non-irritating diet. حاجات soft, حاجات مش spicy, حاجات مش ناشفة خالص, حاجات مش سخنة تميل للبرودة. كل الحاجات دي هتحسنه. sedatives طبعا بحاول اهديه عشان الاحساس بالألم. antispasmodics مضادات للتقلصات. rarely fluids by intravenous injection may be required. عادة ما بوصلش قوي لمرحلة ان انا اديله parenteral nutrition اللي هو intravenous fluids و injections بس لان هو بيبقى فهيق, هو بس الانتاج بتاعه بيبقى ضعيف شوي. فانا حاول اضبط موضوع الاكل ونوعيات الاكل وطريقة الاكل والكواليتي نفسها بتاعت الاكل او الكونسيستنسي انه يبقى صافت انه يبقى بارد انه يبقاش سبايسي انه يبقاش ناشف وهكذا. In cases of ingestion of corrosives زي acids او alkalis causing severe chemical gastritis. طبعا دي بتحصل كتير مع الاطفال. اخذ بوتاس بالغلط, اخذ كلور بالغلط. immediately emptying and throw washing of the stomach is a must. بعمل حاجة من اتنين. ما بعملش ابدا induction of vomiting ولكن بعمل ممكن lavage gastric lavage او ابدا اعمل زي معادله
اشوف هو اخد ايه واديه قصادها مثلا لبن وعيش فينو كتير وميه بكميه كبيره، بحيث ان انا انديوس ان الحاجات دي تنزل ثرو ذا ستول مع مع الاكسكريت عادي. ده طبعا هيفرق معاه كتير، لكن نيفر ايفر ان انديوس اميسز، ما ينفعش خالص اعمل فوميتنج، لان انا كده بسبب ان الكوروجن يبوظ الدنيا اكتر، وسبيشالي في الاسوفاجس والفرج. كرونيك جاستريتس، كرونيك جاستريتس may be caused by prolonged use of aspirin or non-steroidal anti-inflammatory drugs, infection with Helicobacter pylori or pernicious anemia. يبقى أسباب اختلفت شوية. هناك قلنا كان increase intake of alcohol, ingestion of corrosive drugs. كانت الأسباب مختلفة شوية عن هنا. هنا حاجات على long run زي ال prolonged use of aspirin زي أو ال other anti-inflammatory drugs، ممكن infection بال H. pylori وممكن ال pernicious anemia. The condition occur more frequently with advancing age. كل ما السن يزيد كل ما الكونديشن يبقى أكتر كإنسيدنس. Average age for symptomatic chronic gastritis بتبدأ من سن 45 سنة and well with the age incidence of gastric ulcer. The symptoms may include discomfort, fullness or pain in the upper abdomen and poor appetite. مختلفة شوية طبعا عن الأكيوت. الأكيوت بتبقى برضو السيمبتومز بتاعته حادة جدا، بيبقى سيفير بين، بيبقى loss of appetite عنيف، بيبقى even scared of food، لكن ده بيبقى فيه شوية discomfort، إحساس بعدم الراحة، fullness أو pain في upper abdomen and poor appetite. The treatment for chronic gastritis بتعتمد على السبب. Antacids are usually eliminate the symptoms and promote healing. Antibiotics ممكن استخدمها في حالة إن H. pylori تكون هي سبب chronic gastritis. Chronic gastritis اللي سببها pernicious anemia بتتعالج بفيتامين B12. All the causative factors of acute gastritis described above may result in chronic gastritis if persistent. الحاجات اللي قلناها قبل كده في الأكيوت ممكن تسبب الكرونيك لو طولت، لو فضلت تاخد برضو ingestion of corrosive drugs لفترة طويلة، لو حصل ان الشخص ده alcoholic عنده chronic alcoholism لفترة طويلة، كل الحاجات دي على الأقل هتسبب chronic gastritis. طبعا ال additional characteristic cause هو infection بال H. ده شكل الجاستريتس الاكيوت والكرونيك. اللي في النص ده شكل النورمال، عفوا اللي فوق دي شكل النورمال، بقت هايبريميك وايديميتس بقت اكيوت اللي هي الصوره اللي في النص. الصوره اللي تحت كرونيك بقت ايه، ليها السيرفيس بتاعها بقى irregular وبقى فيها باتشز كده يعني اوف فايبروزس ان بتوين، هتلاقوا زي نقط بيضه ان بتوين الميكوزا، والميكوزا بقت كوريجيتد، والشكل الطبيعي بتاع الاستومك اللي انا عارفاه الجاستريكولوجي ده لاست خالص. طيب اسباب الاكيوت جاسترايتس تاني، دراجز، توكسنز، الكحول، اسكيميا، انفكشن. والكرونيك جاسترايتس اوتو اميون زي البرنيشيس انيميا، كيميكالز زي نان ستيرويدال، سباير ريفلكس او الكو، طبعا اشهرهم البكتيريا اللي هي بالاتش بايلوري. كلاسيفيكيشن اوف جاسترايتس، هو ليها تقسيمه تانيه غير ليها تقسيمه تانيه، تايب اي، تايب بي اند تايب اي بي. تايب اي ده الاوتو اميون جاسترايتس، ده انفولفنج مينلي البودي والفندس ميكوزا، بسميها اوتو اميون جاسترايتس لان نتيجتها او سببها سيركيوليتنج انتي بوديز في البلاد. ممكن تبقى مصاحبه لاذر اوتو اميون ديزيز زي الهاشيموتو ثايرويدايتس اللي بيجي في الغده الدرقيه، او الاديسنز ديزيز اللي بيجي في السوبرارينا. طيب تايب بي جاسترايتس اتش بايلوري ريليتد. تايب بي جاسترايتس عاده هيكون انفولفنج الانترال ميكوزا، ريجن بتاعه الانترم، احنا عارفين ان الاستومك ايه، انترم وبودي وفندس. طيب دي بسميها هايبر سيكريتوري جاسترايتس، نتيجة زيادة سيكريشن بتاع الأسد، ودي أكتر حاجة أو أكتر مشكلة بتعملها الإتش بايلوري. طب في حاجة ميكسد إن بتوين؟ في ميكسد جاسترايتس بسميها انفيرومنتال أو كرونيك أتروبيك جاسترايتس، ودي بتبقى تايب أي بي، بتأثر على كل الريجنز بقى سواء بودي وفندك أو أنترال، وده الموست كومن تايب أوف جاسترايتس في كل الإيج جروب. البيبتيك ألسر، حصل بقى سلافنج صريح للميوكوزا، اتشالت تماما الكفر بتاعي بتاع الابيثيليوم، الكولامنر ابيثيليوم ده اتشال خالص، وبقت الساب ميوكوزا هي اللي واضحه. البيبتيك ألسرز they are areas of degeneration and necrosis of the gastrointestinal mucosa. الله، وانا ليه ما قلتش جاستريك بس، اصلها ممكن تكون جاستريك او ديودينال. they occur most commonly in either the duodenum or the stomach in a ratio of 4 to 1. ده ديودينال اكتر، ده ديودينال اكتر فعلا. each of two main types may be acute or chronic according to the onset and duration. الاثنين ممكن يكونوا acute او chronic. البيبتيك ألسر عموما سواء كانت duodenal او gastric ممكن تكون acute او. طيب ايه الايتيولوجي بتاعها؟ the ulcer occur following severe stress as in the following. يبقى مش بس بقت الفاكتور مجرد اسكيميا بقى او ولا H. pylori infection ولا الكحول باخده، لا ده الموضوع كمان مصاحب ليه وجود stress عنيف زي اي psychological stress من اي حاجة، من امتحان، من infection، من القعدة في البيت، من شغل جديد، من مدير في الشغل غلس،
من امتحان جاي وتقيل وانا مش مستعده له، من ظروف في البيت ايا كان. physiological stress ممكن يحصل زي ازاي، shock severe hypoperfusion of all tissues، دي ممكن تعمل physiological stress. severe trauma خبطة عنيفة car accident او whatever. septicemia وجود بكتيريا في الدم بتفرز toxins وبتحصل لها proliferation عملت what we call septicemia او infection blood infection من اي طريقة ما infected مثلا syringe او needle. extensive burns زي curling ulcer في the posterior aspect of the first part of the duodenum ده عادة بيبقى اسمها كده ومكانها في الحتة دي. intracranial lesions بتزود the intracranial pressure بسميها Cushing ulcers في الوقت ده بتطلع نتيجة hyper acidity following excessive vagal stimulation، زيادة ال intracranial pressure بتزود ال vagal stimulation، ال vagus nerve اللي هو العصب الحائر العصب العاشر في ال cranial nerves، فده بيساعد hyper acidity وده يؤدي إلى what we call Cushing ulcer. drug intake زي مين؟ زي الأسبرين، زي الستيرويدز، زي الاندوميثاسم. local irritants زي الالكوهول والسموكينج والكافي، كل دي اسباب تسبب لي what we call pathogenesis. هتحصل ايه؟ الدنيا هتمشي ازاي؟ it is not clear how the mucosal erosions occur in stress ulcers because acute hyper secretion of gastric acid is demonstrable اكتر في الكوشنج ulcers بس. occurring from intracranial condition نتيجة brain trauma, intracranial surgery, brain tumors، اي حاجة زودت ال intracranial pressure سببت لي زيادة في الأسيد سكريشن نتيجة الفيجل ستيميوليشن وسببت لي كوشنج ألسر. بس في other etiological factors، gastric secretions is normal أو below normal في كل الباقي في كل الظروف التانية. in these conditions في two hypotheses ظهروا إنه غالبا ده السبب، يا إما ischemic hypoxia في الميكوزال سيلز نقص في البلاد سبلاي عمل اسكيميا عمل هايبوكسيا نقص في الأكسجين نواصل للسيلز فبالتالي بقت سلافت، أو debilitation of the gastric mucosal barrier mucus barrier عفوا rendering the mucosa more susceptible للاكشن بتاع الاسيد فبالتالي عمل لها سلافين. يبقى يا اما قصه نتيجه نقص بلاد سبلاي ده سكيميا بس على لونج ران طبعا عشان تعمل ألسر، يا اما الجاستريك اسيد بقى اوفر نتيجه نقص الميوكس واحنا مش عارفين طبعا نقص الميوكس ده جاي نتيجه ايه بس هو قل شويه، ده الهايبوثيز الثانيه، فالاسيد بقى هو الانفلونس فعمل ايروجن او عمل نيكروزس للميوكوزا بتاعت الاستومك او بتاعت الديودينم على حسب. انما بتاعت الكوشنج صريحه وواضحه ان في زياده في الاسيد سكريشن بطريقه ما، يبقى يا اما زياده في الاسيد سكريشن وساعتها تبقى دي كوشنج ألسر ده الموست كومن ايتيولوجي او البرومننت ايتيولوجي، او نتيجه سكيميا وديكريس في البلاد سبلاي، او نتيجه نقص في الميوكس او نقص في البافر او نقص في البايكارب فبالتالي بقى الاسيد ريلاتيفلي اعلى، هو مش اعلى ولا حاجه ده البيكارب اللي قل، فبالتالي بقى الاسيد هو اللي انفلونسنج على الميوكوزا فعمل لها سلافت. المورفولوجي هشوفها ازاي؟ acute stress ulcers عاده بيكونوا مالتيبل، they are more common anywhere in the stomach، ممكن تحصل في اي حته مش انترال بقى او فندل او حته معينه. followed in decreasing frequency by occurrence in the first part of the duodenum، they may be oval or circular in shape usually اقل من 1 سنتي في الدايمتر. يبقى ده لو هتكلم على الستريس ألسرز الاكيوت فوق. طيب في الميكروسكوبيكالي هشوفها ازاي؟ شالو يعني ايه؟ ضحله مش عميقه. do not invade the muscular layer، هي واخده بس السيرفيس ميوكوزا. the margins and the base may show some inflammatory reaction depending upon the duration of the ulcer، هشوف برضو نفس الكلام الانفلاميشن زي ما اتفقنا بيبقى ليه تايمينج، اول حاجه خالص النيتروفيلز بتيجي بعد شويه النيتروفيلز تقل والماكروفاج بتزيد وهكذا، الانفلاميشن بروسيس نفسها ليها تايم ليميتس انا مش عايزه ادخل فيها دلوقتي او ليها سكادجول، بعرف انا في الدي كام عن طريق شكل السيلز او وضعها او منظرها او نوعها، فبالتالي اكوردنج بقى هما فين بالظبط اكوردنج الانفلاماتوري رياكشن هشوف انا ايه شكل الالسر، هل هي طبعا هتبقى ايديميتس، هل يا ترى هيبقى فيها نيتروفيلز زياده، لا هيبقى فيها ماكروفاج زياده وهكذا. these ulcers commonly heal by complete re-epithelialization without leaving any scars، عاده الابيثيليال بتاع الجي اي تي عموما كله لابايل سيلز بيحصل لهم رينيوال ما عندهمش مشكله في ان هم يحصل لهم بروليفريشن. complications such as hemorrhage and perforation may occur. ده شكل الالسر، هي الجزء اللي في النص ده المنخفض ده طبعا شالو مش عميقه قوي بدليل ان انا شايفه البيز بتاعها والإدج بتاعها هو هايبريميك وراوند. كرونيك بيبتيك ألسر جاستريك اند
gastric and urinary ulcer represent two distinct diseases as far as their etiology. دي واحدة في الاستومك والتانية في الديودينم. الكلينيكال فيتشرز بتاعتهم مختلفة شوية، ولكن المورفولوجيكال فايندنجز في الاثنين عادة سيميلر وكوايت دايجنوز. طيب ايه الفرق ما بين الجاستريك والديودينال ulcers؟ لو جيت اتكلم على الجاستريك هقول ان البيك انسيدنس بتاعها في السكس ديكيد. طب وبالنسبة للديودينال في الفيفث ديكيد، في العقد الخامس. يعني لو هتحصل ديودينال هتحصل ايرلي شويه عن الجاستريك. طيب الابيجاستريك بين في الجاستريك ألسر بيحصل immediately او في خلال ساعتين ماكسيمم بعد الاكل، بيحصل بين ستابينج بين في النص بالظبط، وعاده ما بيحصلش ات نايت في النص. يعني ايه في الابيجاستريك ريجن؟ في ديودينال ألسر لا، بين سيفير وكيرز ليت ات نايت، هانجر بين يوجوالي ريليفد باي فود. عاده عيان ديودينال ألسر بيقوم من النوم بطنه وجعان، يفتكر نفسه جعان فياكل تاني. فمن هنا هنستنتج ايه؟ ان بتاع الجاستريك ألسر هيخاف من الاكل، فبالتالي الديودينال ألسر بياكل بالليل كتير فوزنه يزيد. الجاستريك ألسر vomiting relieve the pain is a conspicuous feature of patients with gastric ulcer. عادة هو بيحس بالألم أثناء الأكل أو بعد الأكل بساعتين، فبالتالي الفوميتنج بالنسبة له حاجة تريحه، لأنه ما بقاش فيه فود عامل irritation على الوال بتاع الاستومك. بتعيان الديودينال ألسر لأ، rarely have vomiting، لكن عندهم heartburn، عندهم في المقابل الاحساس الريتروسترنال بين او احساس الحموضه عالي جدا، وحاجه اسمها water brush burning fluid into the mouth، يحس انه كاني في ارتجاع للاسد لحد زوره من كتر ال يعني حاسه الارتجاع او الheartburn العنيف، ممكن توصل لحد ما يحسها في بقه. طيب بتاع الجاستريك ألسر ممكن يحصل له hematemesis، دي اكتر حاجه بيجي بيها. Gastric ulcer patients, though they have good appetite, ولكنهم they are afraid to eat, فبالتالي they do not gain weight. Duodenal ulcer عادة بيجيله ملينة أكتر، لأنه ما بيحصلوش vomiting، فبالتالي لو حصل bleeding، bleeding بينزل مع الستولز، فيعمل لي what we call ملينة، اللي هي soft black tarry offensive stool. Soft black tarry offensive stool. ودي very characteristic للower GIT bleeding. While duodenal ulcer patients have very good appetite، وبيأكلوا بالليل كتير لأنه متخيل إن